هڻي ٻڻي ڏيان ڪو پاڻ کي ڏسان ڪيئن پيو اڄ لڳان ميلو ويو گهمڻ وڃان. واهه واهه پر هڪڙي ڳالهه يار کدڙ آئي نه الائي ڪونهي ميلي ۾ کدڙ آندو ته پوء ميلو مزو ڪندو نه ته پوء ته ويري ڏسون ٿا پوء به چڪر هڻنداسين گهمي اينداسين وڃان الله خير ڪندو ماڻهو ڪو ڏسون معنيٰ ڪٿان ملي پئي نو هاڻي اچي ويو هڪڙو امراج اچي ويو يار ان کان پڇندو يار بي ڏس ڏي ميلو ڪٿي آهي بياڻي يار. همراهه ته ڪو نئون ٿو لڳي. وڏي تيل ڦڙي پيو ڏئي. هتي رستي تي پيو سرما هجي. کدڙو ته ڪونهي. ڪا نه ڪا شيء ته آهي. او ادا هيڏانهن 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 هيڏانهن. اڙي ابا ڪهڙو آهين؟ خير ته آهي بابا. السلام عليڪم بابا خوش مزي ۾ خير. مست تيار بابا. ادا هٿ ته ڪڍ باقي مان تو ڪڍ ۾ ٻيڙي نه هوتي. ٻيو بابا خوشي خير جوڙ مست تيار. دعا دعا. ڪيڏانهن نڪتو هي وڏيون ڦڻيون وڏيون ٽڪون ٽوپيون ٽوال سنڀريو ڪيڏانهن هي ابا. اي يار ڳالهه ٻڌ. ها. ٿورو ڏس ڪو ڏينهن ڀلا. ها بابا پڇ. اي ڀينء ڪونه ڀينء ڀلارو. ها ڀينء. ان يا ميلي جو ڏس ڏي ميلو لڳو پر الائي ڪٿي لڳو آهي يار. اڙي ميلي تي آهين. اڙي اسان جو مهمان ئي. ها بابا حاضر توکي ٻڌايون ٿا ميلي جو ڏس ٻيو هتي ڪو خير سان اهو پنڻ آيو هئي ته. نه نه ته پنڻ نه ميلو گهمڻ آيو آهيان جاتيء جو مشهور ٻڌو مان ميلو وڏو ٿو ٿئي. ته مون کي لڳو تو پاڻ کي ٺاهيو پئي نه. مون سمجهيو ڪو کدڙو آهي. نه ادا نه اهڙي ڳالهه نه ڪر ادا. خير خير ته بابا هاڻ توکي ڏسي ڏيان پرديسي ماڻهو آهين اسان جو مهمان آهين تون هلي آ توکي چانهه بانهه پياريان نه نه بس پر ٽائيم الائي ٿي ويو آهي هاڻ الله خير ڪندو تون بابا هتان هليو وڃ اهو لينڊاوا ها ڏٺل آهي لينڊاوا کان سڌو وٺيو هليو وڃ ٻارڻا بس روڊ تي هتي ايندو اڳيان پمپ ها ان کان پوء تون ان روڊ تان ڪونه پوندين ته. نه نه آء پئي ويندس ته تون ڳالهه ڪر آء پئي ويندس گس تان پاڻ ئي. نه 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 ها تون هيئن ڪر ها ان پمپ کان واپس اچ لنڊاوا تي. وري لنڊاوا تي. وري لنڊاوا تي. بابا ان کان پوء تون هليو وڃ سڌو سجاول آهي روڊ تي. صحيح. اتي اڳيان ايندي سرڪاري اسپتال. ها. ان جي پاسي ۾ آهي پارڪ. ها. لازمي ٿڪ ٻڪ هوندو ويهندي چانهه ٻانهه پيئندي. ان کان پوء ان روڊ تان تون ڪونه پوندين. اي پئي ايندس ادا. نه بابا. اي الله اي الله سو پئي ايندس هليو. ماڳي سولو. ها پوء ٻڌا ٻڌا. ان کان وري واپس اچ. ها وري. اچي سڌو اچ اهي سجاول وارو اسٽاپ ڪيريون نه. ها ها. بابا اتي اچ. ها. اتي اچي پوء تون اهو سڌو روڊ ڏئي وڃ. ها سڌو سڌو ها صحيح آ. اهو هليو وڃي پوء اڳيان ايندو هڪڙو فاضل چوڪ. ها ها گولائي ۾ آهي. اتان ماڳي سنئون سڌو ائين سڌو سڌو پر ان روڊ تان تون ڪونه پوندين. اي اڃا اي اڃا اي ايمان سان پئي ايندس ڪو ڳالهه ڪر. اي ٻڌاء يار آئون اڃا تڪڙو آهيان ميلو کدڙا بدڙا يار يار وڃي ڏسان يار ڪهڙا آهن يار. يار هاڻي توکي ڪهڙو ڏس ڏيان جو تون سولو پڄي يار پرديسي ماڻهو آهين. اي يار ادا اتان تون واپس اچ. وري واپس اچان؟ واپس. ها ها. واپس اچي پوء جيڪو هي ناڪو نه پراڻو ناڪو. ڏٺو آ ڏٺو مان. ٺيڪ آهي. ها. اتان تون هيئن گهڙ اندر گهٽيء ۾. ها صحيح گهٽي ٿي وڃي ها. اها گهٽي سنهڙي ڏئي ويندي اڳيان وري موڙ ايندو. موڙ ها ڏسو. موڙ کان پوء وري تون سڌو هليو وڃ پر اتي گهٽيون جام نڪرنديون. اتان تون ڪونه نه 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 گهٽيون منهنجي ڏٺل آهن. اي اڃا ايمان سان گهٽيون ڏٺل آهن شهر جي ٻه ٽي منهنجي گهٽيون ڏٺل آهن. ادا ڏٺل هجن ته پوء مون کان ڪو پڇي. اي ادا مون آئون ميلو ڪونه ڏٺو آهي پهريون چڪر آيو آهيان نه زندگي ۾ يار. هاڻي يار وري مون کي به پٽ پوندي توکي چي نه ٻڌائيندس. نه يار ها ٻڌاء ابا. هاڻي هيئن ڪر اتان واپس اچ. صحيح. پئسا ٻئسا آهن تو وٽ؟ ها ها. چانهه وئي پي وٺون. ها چانهه توکي پياريان ٿو هليا هينئر هلون. پر توکي ڏس ڏئي وٺان. ها پوء ڏس ڏيان ڀاء. بس مون کي چانهه جا تون پئسا ڏئي ڇڏ. ها پوء توکي ڏيان ٿو. هينئر ڏيان هينئر ڏيان. هينئر رک. ادا هاڻي ڳالهه ٻڌ. ها. ڏس آهي ڏکيو پر اهو هتي ڪي تنهنجا واسطي ٻاستي وارا آهن؟ واسطو الله جو شڪر آهي چڱن ڀلن سان آهي. ڪهڙا ڪهڙا؟ ڪاڪا اسحاق سميجو ۽ غني. بس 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 آئون سمجهي ويس سمجهي ويس سمجهي ويس هاڻي مون کي پڪ ٿي. ادا هاڻ تون اتان هليو وڃ سڌو ڦردي تي. صحيح. ڦردو ڏٺو ني؟ ها موري موري موري. ڦردي کان تون هليو وڃ چوهڙ جي روڊ تي اڳيان. سڌو ها. اتي توکي ڪو نه ڪو ملندو. ها. ان جي وئي چانهه ڀري پيئجي. صحيح. پوء اتان پر تون ڪونه پوندين يار. ادا مونکي ڏس ڏي ڪو تان کي مڃي يار تون مونکي هروڀرو ڪو يار يا ائين نه يار ابا ابا ڪري ڏس ڏي. ادا ڏس تون پرديسي ماڻهو آهين توکي ڏس اهڙو ڏيان سڀاڻي تون اتي پڄين ته سهي نه پڄين ته وري ادا مونکي پٽ پئي. نه نه پٽ ڪونه ها مونکي ڀيٽي هاڻي ائين ڪر ڦڙدي تان واپس موٽي اچ. ها صحيح واپس آيس. هيء ڦڙدي کان مٿي هيء وڃي رستو وٺي نهر وارو سڌو. سڌو ها. اهو سڌو وٺي اڳيان ايندو هڪڙو پمپ. پمپ آهي ها ها ڏٺو مان ڏٺو مان. پمپ هڪڙو روڊ هيئن ويندو ان تي نه. ها. جيڪو وري گولائي ڪري هيئن شهور ڏي ايندو نه شهور ڏانهن. شهر شهر ۾ ها ها اهو اهو. ان کان هيئن گهمي اچ پر تون هوندي ڪونه يار. اي پئي هوندس يار دا دا کي مان ائين نه ڪر يار. بابا نه. آئون ميلو گهمڻ آيان وري ڪر يار مونکي ميلي جو ڌنڌو ڏيا پا ڪريان يار ائين نه ڪر. ادا ابا او يا اچ. ڳوٺ ڪٿي هلي؟ الا چوٻٽي. آيو ڪيڏي مهل آئين؟ اي صبح مان اچي رليو آهيان ڪو ماڻهو مونکي مليو ڪونه پوء توکي ڏٺو مان. سڄي شهر ۾ توکي آئون مليس. پوء هاڻ ٻيو ماڻهو ڪٿان آڻيان؟ توکي ڏس ڏيان. بس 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 بس. ها ٻڌاء. بابا سڌو ڏس. اهو تون اچي پيو هتان ڇڇ واري روڊ کان. ها اهو. اهو اچي واپس شهر ۾ گهڙ. ها صحيح ها آيس. شهر ۾ گهڙندي اهي وري سڌي بازار هيئن ڏئي اچ. صحيح. وري لينڊاوا کان هيئن اندر اچ. ها. پر تون يار ميلي تي الا پوندي ئي ڪونه. اي پوء تون مونکي ايڏي طرح کوٽي نه ڪري تون بس جريمه لڳي ويا. ها وڃان ٿو ادا ادا مون توبه ڪيان مون ميلو ئي ڪونه ٿو گهمان ادا ها خدا مان ميلو ئي ڪونه ٿو گهمان ادا. پوء ڳالهه ٻڌ تون مونکي ڏس پيو ڏين يا ڪنهن اوڙاهه ۾ پيو هاڻي مونکي تون ڏس ڏي ته سنئون سبتو هجي يا نه ته مونکي ڇڏ ته آئون وري ڪيئن وڃان يار هاڻي ائين تون نه ڪر توکان ڏس ڪونه گهريم اڳي جهڙو ڪر ڪو ته ڪيان مون. ڪا وڏي شيء گهري لاٿي يار. نه تون مون کان پڇين ڇا ٿو؟ اي ميلي جو ڏس ۾ پڇان توکان ٻيو آئون توکان ڇا ٿو پڇان. اڙي ادا ميلو هو سامهون وڃڻ اڙي هوڏانهن انڌا. اڙي ها يار اڙي اڙي چريا اڙي چريا. ابا هاڻي هيئن ڪجي. ميلي تان ٿيو پوء ٻيلي منهنجي دعوت کايو. حاضر حاضر تنهنجي پير دعوت. ضرور اچي ميلو گهمي منهنجي دعوت کائي پوء کائي کائي پوء ڳوٺ ويندس. الله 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 ڪري خوش خوش آباد. انڌو پئي ميلي تان ڪونه ٿو سو اچي تي منهنجي گهران ماني کائي. 50 مون به ڦري آيس ڪندو هي به ياد.